السلام علیکم دوستو، اڄ دی اساں کنے کئی ویڈیو کائنی، اڄ میں ایویں چٻلیاں مریندا کھڑاں۔ اڄ میں سفر تے ڳیا ہمی، ٻہوں تھکا وداں، جوں ہی میں آل فرید تے ٻیٹھاں، ایویں میکوں پتہ لڳے میں کوہیڑ اچ پھس ڳیاں، گڑدھال اچ پھس ڳیاں۔ پچھا نہیں میں کیوں گڑدھال اچ پھس ڳیاں، جوں ہی آل فرید تے ٻیٹھاں، اتوں جلال چانڈیے دے گانے لڳ پئے، ہاں، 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 میݙے سر درد ہے، میں 500 دی لتھاں، دوائی ونڄ گھدی ہے۔ حالی تک میݙے سر اچ درد ہے۔ جوں ہی میں لتھاں اتھائیں رکشے تے ٻیٹھاں، جیلے میں رکشے تے ٻیٹھاں، رکشے والے کوں اݙاری چا، ہوا رین کیتی ودے۔ اتھائیں میکوں ڳالھ یاد آ ڳئی، رکشے والے وی کہیں ویلے ایں کٹا مریندن، کہیں ویلے ایں کٹا مریندن۔ اتھائیں میکوں ڳالھ یاد آ ڳئی ہے، ہک لطیفہ سݨدا ہمی زمانے دے وچ، امریکہ دا ہک جہاز پہاڑیں دے وچ ڈھاندا پیا ہا تے ہک جیڑھا اوندا پائلٹ ہا تے پائلٹ صاحب جہاز کوں کہیں ویلے ایں کٹ مرواوے، کہیں ویلے ایں کٹ مرواوے، کہیں ویلے ایں کٹ مرواوے۔ پہاڑیں کنے بچیندا بچیندا او ہک سڑک دے اتے جہاز کوں گھن ڳیا۔ جہاز صحیح سلامت لینڈ تھی ڳیا تے جوں ہی جہاز کنے ساریاں سواریاں لتھین تے پائلٹ وی لہہ آئے، سارے ملکیں the media کٹھی تھی ڳئی ہے۔ انہیں پچھے سارے کنوں پائلٹ کنے کہ تیݙا استاد کون ہے، توں کتھوں دا ہیں تے کیویں کیویں ہیں؟ اوں آکھیے، چاچا، میݙا استاد ہی کوئی کائنی، میں ہاں ہی پاکستان دا، میں 10 سال پورے لاہور دے وچ رکشہ چلیندا رہ ڳیاں، اڄ پہلی دفعہ میں پائلٹ کیتی ہے۔ ہیں سانگے او آہدن نا، لاہور دے وچ ونڄو، رکشے والے ایں کریندن، ایں کریندن، ایں کریندن، سارے کٹاں مار مار، اوں کٹاں مار مار جہاز کوں لینڈ کر ݙتا ہے۔ تے ولا میں اتھائیں ہک برات ݙٹھی ہے، رکشے تے ویندے ہوئے، پہلے تاں میکوں بڑا ذرا ݙکھ لڳے، میں تے خوشی وی تھئی ہے۔ خوشی دی ڳالھ ہے، شادیاں ساریاں خوشی تے ونڄن۔ تے اتھائیں ہک ڳالھ میکوں یاد آ ڳئی ہے، ہک دلہا، کرونا دے وچ شادیاں نہ، کرونا دی وجہ کنے شادیاں تے ڈھیر سارے ڈراپ تھی ڳئے تے ہک بندے دی کرونا دے وچ شادی تھئی ہے۔ تے شام دا ویلا اوندا پیو پیا آہدے کہ سویرے اساں کرونا دی وجہ کنے سواریاں جیڑھیاں گھٹ نیسوں، ہک ݙو کاراں نیسوں برات دے ویلے، سویرے 8 وڄے اوندا پرنا ہا۔ ہک ݙو کاراں نیسوں برات تے، باقی سارے بندے اتھائیں کھڑے رہسن۔ تے سویرے سویرے دلہا اٹھے، اذانے دے ٹائم اٹھے تے پریشان ٻیٹھا، ایویں یار دوست کٹھے تھی ڳئے تے اساں اتھائیں نال گھس ڳیوں۔ تے پریشان ٻیٹھا، اساں پچھے، وے دلہا پریشان کیوں ہیں، خیر ہے؟ تیکوں تاں خوشی ہونی چاہیدی ہے، اڄ تیݙا پرنا ہے 8 وڄے۔ اوں آکھیا، یار ویسے میں خوش ہاں، لیکن میکوں ہک ٹینشن کھادی پئی۔ اساں آکھیا، یار کیڑھی ٹینشن ہے؟ اوں آکھیا، یار ٹینشن میکوں اے ہے، ابا اڄ رات ڳالھ کریندا پیا کہ ݙو کاراں نیسوں برات تے، بندے گھٹ ہوسن۔ پتہ نہیں آکھیس ہݨ میکوں پرنے تے نیندے یا نہیں نیندا۔ ہݨ دلہا صاحب پیا آہدے میکوں پرنے تے نیندے یا نہیں نیندا۔ تے دوستو، امید کرنا ساݙیاں ویڈیو تہاکوں پسند آندیاں ہوسن، کیونکہ ٻہوں اچھا اچھا اساں ویڈیو بݨیندے ہوں۔ اڄ دی ساݙی کوئی ویڈیو کائنا ہئی، کیونکہ میں سفر تے ڳیا ہمی۔ انشاءاللہ سویرے ٻہوں اچھا خاکہ ہے ساݙے کنے، جیڑھی فجر کوں اساں ویڈیو بݨیسوں، ٻہوں کمال دی ویڈیو ہے۔ انشاءاللہ فجر کوں شام دا 7، 8:30، 7، 7:30 تک اپلوڈ تھی ویسی چینل دے اتے۔ تساں جیڑھے وی سارے چینل دے اتے ایکٹیو ہے، سارے دا میں شکر گزار ہاں۔ جیڑھے کہیں وی نہیں، انہیں دا وی میں شکر گزار ہاں۔ تساں ساݙیاں ویڈیو ݙیہدے ہو، ݙسیندے نہیں وے کہ ساݙیاں ویڈیو کیویں کمال دیاں ہوندیاں یا نہیں ہوندیاں، تہاکوں پسند آندیاں یا پسند نہیں آندیاں۔ تے دوستو، کمنٹ کیتا کرو، منت لئی کرو، سب کمنٹ ݙسیا کرو کہ ساݙی ویڈیو کیویں ہے۔ لائک کیتا کرو، کمنٹ کیتا کرو، شیئر وی کیتا کرو۔ اور جیڑھے ساݙے نیو وزٹر آون تے میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ اچھی اچھی ویڈیو کیتے ساݙے چینل سپر پروڈکشن کوں سبسکرائب کریسو، نال ہی بیل دے بٹن کوں دبیسو تاکہ ساݙیاں لیٹسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک جلدی پہنچ سکن۔ شکریہ۔